زبان راجی جوڑشت ءِ بنکی بنبہر ءُ زبانانی رکینگ مئے راجی ذمہ واری انت۔ مہروانیں بلوچ راج، مرچی ءَ چہ 74 سال پیش، 21 پروری 1952 ءَ کسان بر بزاں برصغیر ءِ تہا بنگالی راج ءِ نیمگ ءَ زبان ءِ نام ءَ جنزتگیں جنز جہانی گوستانک ءِ تاک ءَ نقش انت کہ ہمائی ءِ سبب ءَ مرچی دنیا ءِ ہمک راج وتی ماتی زبانانی ارزشت ءِ سرا دیوان، مراگش ءُ سیمینار اڈ دیگ ءُ وتی راج ءُ جہان ءَ زبان ءِ ارزشت ءَ سرپد کنگ ءَ انت۔ ہمے میان ءَ لہتیں راج وتی ماتی زبانانی زندگ دارگ ءِ ہاترا جد ءُ جہد کنگ ءَ انت۔ اے ہما روچ انت کہ ڈھاکہ ءِ دلبند ءَ بنگالی نودربراں ماتی زبانانی ارزشت ءِ پدا اردو ءِ ہلاپ ءَ جنزے بنا کت ءُ آ اردو ءِ ملکی زبانے جوڑ بیگ ءِ ہلاپ ءَ اوشتات انت۔ اے ہما روچ انت کہ بنگالی نودربر ءُ ورناہاں پہ وتی ماتی زبان ءِ رکینگ ءَ وت ءَ قربان کت ءُ مروچی ہما قربانیانی برورد انت کہ بنگلہ دیش ءُ بنگالی زبان جہان ءَ مان انت۔ پرچا کہ بنگالی نودربر یک چیزے شری ءَ سرپد انت کہ زبان است گڑا راج است ءُ راج ءِ ہستانکی گوں زبان ءَ بندوک انت۔ ہما راج کہ آہاں زبان ءِ ارزشت سما کتگ ءُ وتی ماتی زبانانی رکینگ ءَ سوبمند بیتگاں، آ مرچی دنیا ءِ دیما سہرا انت ءُ ہما راج کہ وتی زبانانی پہزگ ءَ بے سوب بیتگ انت، گڑا مرچی آہانی ہستانکی نیستی ءِ برابر انت۔ زبان راجی جوڑشت ءِ ہما ارزشت دارتریں بہراں چہ یکے کہ بے زبان ءَ ہچ راج راجے بیگ ءِ لوٹاں سرجم کت نہ کنت۔ ہما راجاں کہ وتی زبان گار کتگ، آ راجی جوڑشت ءِ سپر ءَ ہم پشت کپتگ انت۔ زبان گپ جنگ ءِ یک وسیلہ ءَ چہ بالاتر راجی سسا ءُ سما درانگازگ ءِ وسیلہ انت۔ زبان راج ءِ دود ءُ ربیدگ ءَ ماں جہان ءَ سر کنگ ءَ ہوار وتی راجی یادداشت ءِ پہریزگ ءُ ہستانکی ءِ رکینگ ءِ بنکی منک انت۔ باسمائیں زانتکاراں، زبان ءِ رکینگ راج ءِ ہمک نبر ءِ راجی ذمہ واری انت کہ آ وتی ماتی زباناں بہ پہریزیت۔ زبانانی پہریزگ ءِ جہد ءَ کلاں چہ مستریں کرد راج ءِ زانتکار، نبشتہ کار ءُ زبان زانتانی انت۔ مارا ماں جہانی گوستانک ءَ سک باز چوشیں درور دست کپ انت کہ پہ ماتی زبانانی رکینگ ءَ ہما راج ءِ نبشتہ کار ءُ استاداں وتی گران بہائیں کرد پیلو کتگ ءُ مرچی آ زبان ماں جہان ءَ نہ تہنا مان انت، بلکیں آ ایدگہ زباناں سانمند کنگ ءِ سبب جوڑ بیتگ انت کہ آئی ءِ اصلیں درور انگریزی انت کہ مرچی دنیا ءِ لبزانک، باپار ءُ ایدگہ پڑاں کارمرز بیت۔ مارا گندگ ءَ کیت کہ پہ ماتی زبانانی دیمروئی ءَ راج وتی ماتی زبانانی تہا نہ تہنا لبزانک ودی کنگ ءَ انت، بلکیں ماں سرجمیں جہان ءَ وتی زبان ءَ وانینگ ءَ سر کنگ ءِ جہد ءَ انت۔ پہ درور، چینی راج انت کہ آئی ءَ ماتی زبان ءِ ارزشت ءَ سما کنان ءَ زبان ءِ دیمروئی ءِ واستہ ماں سرجمیں جہان ءَ کانفیوشس انسٹیٹیوٹ جوڑ کتگ ءُ کہ آہانی تہا چینی زبان وانینگ بیت۔ وہدے کہ گپ ایردستیں راج ءِ کیت، گڑا آ راج ءِ ورنا، پیر ءُ کماش ءُ زانتکارانی سرا ذمہ واری ءُ ڈبہ گیش بنت کہ آ زوراک ءِ اڈ داتگیں پندلانی تہا وتی ماتی زباناں زندگ بدار انت۔ راجی پجار ءِ ہلاس کنگ ءِ مستریں پندلاں یکے زبان ءِ ہلاسی انت۔ زوراک ءَ بلوچی ءُ براہوئی زبانانی ہلاسی ءِ وڑ وڑیں پندل گپتمان سازتگ انت کہ آ بلوچ راج ءِ زبانانی مرگ ءِ سبب ءَ جوڑ بیگ ءَ انت۔ اے پندلانی پروشگ ءُ وتی راجی زبانانی زندگ دارگ ءُ وتی راج ءَ آہانی ارزشت ءَ سرپد کنگ راج ءِ زانتکار ءُ نبشتہ کاراں ہوار ہما ادارہانی ذمہ واری انت کہ آہاں بلوچ ماتی زبانانی رکینگ ءِ ڈبہ وتی کوپگاں زرتگ۔ آگہیں ورناہاں، مرچیگیں تیزگامیں دنیا ءِ تہا کہ ہمک چیزے چہ ٹیکنالوجی ءَ سانمند انت، گڑا اے ردا زبان ہم نہ رکتگ۔ دنیا ءِ دیمروئی کتگیں راجاں اے چیز سما کتگ ءُ وتی ماتی زبانانی چنگ ءُ نزارگ ءَ ہوار زبانانی ڈیجیٹلائزیشن ءِ سرا ہم کار ءَ انت کہ اے ہما راج ءِ زباناں ماں جہانی تک ءَ سر کنگ ءِ شوکتریں وسیلہ یے۔ ہمے ردا ما ہم اے تیزگامیں دنیا ءِ تہا ایردستیں راج ءِ بستار ءَ وجود داریں، گڑا مارا ہم لوٹیت کہ ما اے دنیا ءِ استیں نوکتریں ٹیکنالوجی ءَ نہ تہنا ہیل بکنیں، بلکیں آہاں پہ وتی راجی نپانی رکینگ ءَ کارمرز بکنیں۔ اے ردا بلوچ راج ءِ تہا گپ ءُ باوست ءَ ابید کسانیں حدے ءَ عمل ہم گندگ ءَ اتکگ، بلے اے پہ بلوچ ءِ ماتی زبانانی دیمروئی ءَ بس نہ انت۔ پمشکا بلوچ راج ءِ ورناہاں لوٹیت کہ آ ٹیکنالوجی ءِ ارزشت ءَ سما کنان ءَ وتی زباناں ڈیجیٹلائزیشن ءِ نیمگ ءَ بہ برنت، دانکہ بلوچ ءِ ماتی زبان چہ گار بیگ ءَ بہ رکنت۔ بلوچ راج، راج ءَ راجے بوگ ءِ تہا ہما شے کمک کننت، آہانی تہا یکے زبان انت۔ بلوچ راج، راج ءَ راجے بیگ ءِ تہا ہما شے کہ کمک کننت، آہانی تہا یکے زبان انت۔ بلے چوش کہ ما ایردستیں راجیں ءُ زوراکانی بازیں پندل ءُ گپتمانانی سبب ءَ مئے ماتی زبان لگتمال کنگ بیتگ انت۔ یکے نیمگ ءَ زمینانی بہر ءُ بانگی ءِ سبب ءَ مئے ماتی زبان سانمند انت، گڑا دومی نیمگ ءَ اکیڈمک ءِ رد ءَ بلوچ راج ءِ ماتی زبانانی ڈالچاری ہم پہ مئے ماتی زباناں ترسے، پرچا کہ چیزے کہ وانگ نہ بیت، نبشتہ ءُ گپانی بہر نہ بیت، آ گار بیت۔ ہمے داب ءَ اگاں مرچی بلوچ ءِ زبان وانینگ نہ بیگ ءَ انت، گڑا آ گار ءُ گمساری ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ بلوچ کہ مرچی راجی جوڑشت ءِ سپر ءَ گام جنان انت، گڑا اے سپر ءِ تہا مارا زباناں چہ بے ہیال بیگی نہ انت، بلکیں ہما پندل ءُ گپتمان کہ مئے زبانانی کشگ ءُ گار کنگ ءَ سازگ بیتگ انت، آ راج ءِ دیم ءَ پدر کنگی انت ءُ وتی ماتی زبانانی رکینگ ءَ عملی گامگیج زیرگی انت، پرچا کہ اگاں ما وتی ماتی زبانانی رکینگ ءَ سوبمند نہ بیتیں، گڑا ما راجی جوڑشت ءِ سپر ءَ ہچ پیما سوبمند بیت نہ کنیں۔ اگاں ما وتی ہستانکی ءَ زندگ دارگ لوٹ ایں، گڑا پہ آئی ءَ زبانانی زندگ دارگ اولی ءُ ارزشت دارتریں شرط انت۔